أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 46-سۈرە، ئەھقاف. مەككىدە نازىل بولغان 35 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ھامىم. بۇ قۇرئان غالىب، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى ئاللا تەرىپىدىن نازىل قىلىنغاندۇر. ئاسمانلارنى، زېمىننى ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى ھەق ئاساستا مۇئەييەن مۇددەتكىچە، يەنى قىيامەتكىچە قالىدىغان قىلىپ ياراتتۇق. كاپىرلار ئاگاھلاندۇرۇلغان نەرسىلەردىن يۈز ئۆرۈگۈچىدۇر. ئى مۇھەممەد! مۇشرىكلارغا ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان بۇتلىرىڭلارنىڭ ئەھۋالىنى ئېيتىپ بېرىڭلار. ئۇلار زېمىننىڭ قايسى قىسمىنى ياراتقانلىقىنى ماڭا كۆرسىتىڭلار. ياكى ئاسمانلارنى يارىتىشتا ئۇلارنىڭ ئاللاھ بىلەن ئورتاقلىقى بارمۇ؟ بۇ قۇرئاندىن ئىلگىرى سىلەرگە نازىل قىلىنغان كىتاب ياكى ئىلگىرىكىلەردىن قالغان ئىلىم بولسا ماڭا ئېيتىپ بېرىڭلار، ئەگەر سىلەر راستچىل بولساڭلار. ئاللاھنى قويۇپ قىيامەتكىچە دۇئانى ئىجابەت قىلىشقا قادىر بولالمايدىغان بۇتلارغا چوقۇنىدىغان ئادەمدىنمۇ گۇمراھ ئادەم بارمۇ؟ بۇتلار ئۇلارنىڭ دۇئاسىدىن غاپىلدۇر. قىيامەت كۈنى ئىنسانلار ھېساب بېرىش ئۈچۈن توپلانغان چاغدا، بۇتلار ئۇلارغا دۈشمەن بولىدۇ. ئۇلار تەرىپىدىن ئىبادەت قىلىنغانلىقىنى ئىنكار قىلىدۇ. ئۇلارغا بىزنىڭ روشەن ئايەتلىرىمىز تىلاۋەت قىلىنسا، كاپىرلار ئۆزلىرىگە كەلگەن ھەقىقەتنى، يەنى قۇرئاننى باھالاپ، بۇ روشەن سېھىردۇر دەيدۇ. ياكى ئۇلار قۇرئاننى، ئۇ يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزى توقۇغان دېيىشەمدۇ؟ ئېيتقىنكى، ئەگەر ئۇنى مەن توقۇغان بولسام، سىلەر مەندىن ئاللاھنىڭ ئازابىدىن ھېچ نەرسىنى دەپئى قىلالمايسىلەر. سىلەرنىڭ قۇرئان توغرىسىدىكى تۆھمەتلىرىڭلارنى ئاللاھ ئوبدان بىلىدۇ. ئاللاھ مەن بىلەن سىلەرنىڭ ئاراڭلاردا گۇۋاھ بولۇشقا يېتەرلىكتۇر. ئاللاھ تەۋبە قىلغۇچىنى مەغپىرەت قىلغۇچىدۇر، مۆمىن بەندىلىرىگە ناھايىتى مېھرىباندۇر. ئېيتقىنكى، مەن ئاللاھ ئىنسانلارنى تەۋھىدكە دەۋەت قىلىش ئۈچۈن ئەۋەتكەن تۇنجى پەيغەمبەر ئەمەسمەن. مەندىن ئىلگىرى نۇرغۇن پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن ۋەھىي بىلەن كەلدىم. نېمىشقا مېنى ئىنكار قىلىسىلەر؟ ماڭا ۋە سىلەرگە نېمە قىلىنىدىغانلىقىنى ئۇقمايمەن. چۈنكى ئاللاھنىڭ تەقدىرىنى ئالدىن ئۇققىلى بولمايدۇ. مەن پەقەت ماڭا ۋەھىي قىلىنغان نەرسىگىلا ئەگىشىمەن. مەن پەقەت سىلەرنى ئاللاھنىڭ ئازابىدىن ئوچۇق ئاگاھلاندۇرغۇچىمەن. ئى مۇھەممەد! مۇشرىكلارغا ئېيتقىنكى، سىلەر ئېيتىپ بېقىڭلارچۇ، قۇرئان ئاللا تەرىپىدىن نازىل بولغان تۇرسا، سىلەر ئۇنىڭغا ئىشەنمىسەڭلار، ھالىڭلار قانداق بولىدۇ؟ ئىسرائىل ئەۋلادىدىن بىر گۇۋاھچى قۇرئاننىڭ ئاللا تەرىپىدىن نازىل بولغانلىقىغا گۇۋاھلىق بېرىپ ئىمان كەلتۈرسە، سىلەر تەكەببۇرلۇق قىلىپ، ئىماندىن باش تارتساڭلار، ھالىڭلار قانداق بولىدۇ؟ شۈبھىسىزكى، ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. كاپىرلار مۆمىنلەرگە، ئەگەر قۇرئان بىلەن ئىسلام دىنى ياخشى بولىدىغان بولسا ئىدى، ئۇلار يەنى ئاجىز مۇسۇلمانلار ئۇنىڭغا بىزدىن بۇرۇن ئىشەنمىگەن بولاتتى، دېدى. ئۇلار قۇرئان بىلەن ھىدايەت تاپمىغانلىقلىرى ئۈچۈن، بۇ قەدىمكى ئويدۇرمىدۇر دەيدۇ. قۇرئاندىن ئىلگىرى مۇسانىڭ كىتابى يەنى تەۋرات ئەھلى جاھانغا پېشۋا ۋە رەھمەت ئىدى. بۇ ئەرەب تىلىدىكى كىتابتۇر. ئىلگىرىكى كىتابلارنى تەستىق قىلغۇچىدۇر. ئاللا ئۇنى زالىملارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن، ياخشى ئىش قىلغۇچى مۆمىنلەرگە جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىش ئۈچۈن نازىل قىلدى. پەرۋەردىگارىمىز ئاللاھتۇر دېگەن، ئاندىن توغرا يولدا بولغانلارغا شۈبھىسىزكى كەلگۈسىدىن غەم قىلىش، كەتكەنگە قايغۇرۇش يوقتۇر. ئەنە شۇلار ئەھلى جەننەتتۇر. ئۇلار جەننەتتە مەڭگۈ قالىدۇ. بۇ ئۇلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرىنى مۇكاپاتلاش ئۈچۈندۇر. بىز ئىنساننى ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىشقا بۇيرۇدۇق. ئىنساننى ئانىسى مۇشەققەت بىلەن قورساق كۆتۈرۈپ، مۇشەققەت بىلەن تۇغدى. ئۇنىڭغا قورساق كۆتۈرۈش مۇددىتى ۋە ئۇنى سۈتتىن ئايرىش مۇددىتى 30 ئايدۇر. تاكى ئۇ بوۋاق ئۆسۈپ، كۈچ-قۇۋۋەتكە تولۇپ، 40 ياشقا يەتكەندە، ئۇ، پەرۋەردىگارىم، سېنىڭ ماڭا ۋە ئاتا-ئانامغا بەرگەن نېمىتىڭگە شۈكۈر قىلىشنى ۋە سەن رازى بولىدىغان ياخشى ئىشنى قىلىشىمنى ماڭا ئىلھام قىلغىن. مەن ئۈچۈن مېنىڭ ئەۋلادىمنى تۈزىگىن، يەنى مېنىڭ ئەۋلادىمنى ياخشى ئادەملەر قىلغىن. مەن ھەقىقەتەن ساڭا جىمى گۇناھلاردىن تەۋبە قىلدىم، مەن ھەقىقەتەن مۇسۇلمانلاردىندۇرمەن، دەيدۇ. ئەنە شۇنداق كىشىلەرنىڭ ياخشى ئىشلىرىنى قوبۇل قىلىپ، يامان ئىشلىرىنى كەچۈرۈم قىلىمىز. ئۇلار ئاللاھ يامان ئىشلىرىنى كەچۈرگەنلەر بىلەن جەننەتتە بولىدۇ. بۇ ئۇلارغا قىلىنغان راست ۋەدىدۇر. بەزىلەر ئاتا-ئانىسىغا، ۋاي ۋاي، سىلەر مېنى قايتا تىرىلىشتىن قورقۇتۇۋاتامسىلەر؟ مەندىن ئىلگىرى نۇرغۇن ئۈممەتلەر ئۆتتى، ئۇلاردىن ھېچ ئادەم تىرىلدۈرۈلگىنى يوق، دەيدۇ. ئۇ ئىككىسى ئاللاھقا پەرياد قىلىپ، ۋاي ساڭا، ئىمان ئېيتقىن، ئاللاھنىڭ ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر، دەيدۇ. ئۇ، بۇ پەقەت ئاۋۋالقىلاردىن قالغان ئەپسانىدۇر، دەيدۇ. ئەنە شۇنداق كىشىلەرگە ئاللاھنىڭ ئازاب قىلىش سۆزى ھەقلىق بولدى. ئۇلار بولسا ئۇلاردىن ئىلگىرى ئۆتكەن ئىنسانلاردىن ۋە جىنلاردىن بولغان ئۈممەتلەر قاتارىغا كىرگۈزۈلدى. ئۇلار ھەقىقەتەن زىيان تارتقۇچى بولدى. مۆمىنلەرنىڭ ۋە كاپىرلارنىڭ ھەممىسىنىڭ قىلغان ئەمەللىرىگە يارىشا دەرىجىلىرى بولىدۇ. ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭ ساۋابى ۋە جازاسى كەم-زىيادە قىلىنماي، تولۇق بېرىلىدۇ، ئۇلارغا زۇلۇم قىلىنمايدۇ. كاپىرلار دوزاخقا توغرىلانغان كۈندە ئۇلارغا ئەيىبلەش يۈزىسىدىن ئېيتىلىدۇ: سىلەر لەززەتلىرىڭلارنى ھاياتى دۇنيادا بەھرىمەن بولۇپ تۈگەتتىڭلار. سىلەر زېمىندا ھەقسىز رەۋىشتە چوڭچىلىق قىلىپ، ئىماندىن باش تارتقانتىڭلار ۋە ئاللاھنىڭ ئىتائىتىدىن چىققانلىقىڭلار تۈپەيلىدىن بۈگۈن خار قىلغۇچى ئازاب بىلەن جازالىنىسىلەر. ئى مۇھەممەد! ئادنىڭ قېرىندىشى، يەنى ھۇد ئەلەيھىسسالامنىڭ ئۆز قەۋمى بىلەن بولغان قىسسىسىنى بايان قىلغىن. ئۆز ۋاقتىدا ئۇ ئەھقاف دېگەن يەردىكى قەۋمىنى ئاللاھنىڭ ئازابىدىن ئاگاھلاندۇردى. ئۇنىڭدىن ئىلگىرى ۋە ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن پەيغەمبەرلەر ئۆتتى. ئۇ، يەنى ھۇد، قەۋمىنى ئاگاھلاندۇرۇپ ئېيتتى: سىلەر پەقەت ئاللاھقىلا ئىبادەت قىلىڭلار. مەن ھەقىقەتەن سىلەرنىڭ ئاللاھتىن غەيرىگە ئىبادەت قىلىشىڭلار، بۈيۈك كۈننىڭ ئازابىغا قېلىشىڭلاردىن قورقىمەن. ئۇلار: ئى ھۇد، سەن بىزنى ئىلاھلىرىمىزدىن توسقىلى كەلدىڭمۇ؟ ئەگەر سەن سۆزۈڭدە راستچىللاردىن بولساڭ، بىزگە بىزنى قورقۇتقان ئازابنى كەلتۈرگىن، دېدى. ئۇ: سىلەرگە ئازابنىڭ قاچان كېلىشىنى پەقەت ئاللاھ بىلىدۇ. مەن سىلەرگە ئەۋەتىلگەن نەرسىنى تەبلىغ قىلىمەن، ۋەلىكىن مەن سىلەرنى نادان قەۋم كۆرىمەن، دېدى. ئۇلار ئۆزلىرىنىڭ ۋادىسىغا سۈرۈلۈۋاتقان بۇلۇتنى كۆرۈپ، مانا بۇ بىزگە يامغۇر ياغدۇرغۇچى بۇلۇتتۇر، دېيىشتى. ھۇد ئېيتتى: ئۇنداق ئەمەس، ئۇ سىلەر بالدۇرراق ئىشقا ئېشىشىنى تەلەپ قىلغان نەرسىدۇر. ئۇ بىر بوران بولۇپ، ئۇنىڭ ئىچىدە قاتتىق ئازاب بار. ئۇ پەرۋەردىگارىنىڭ بىر ئەمرى بىلەن ھەممە نەرسىنى ھالاك قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ جايلىرىنىڭ، يەنى تۇرغان ماكانلىرىنىڭ ئىزىدىن باشقا نەرسە كۆرۈنمەيدىغان بولۇپ قالدى. گۇناھكار قەۋمنى مۇشۇنداق جازالايمىز. بىز ئۇلارنى، يەنى ئاد قەۋمىنى، پۇل-مال، كۈچ-قۇۋۋەت جەھەتتە سىلەرنى قادىر قىلمىغان نەرسىلەرگە قادىر قىلدۇق. ئۇلارنىڭ شۇ نېمەتلىرىگە شۈكۈر قىلىپ، بۇ ئارقىلىق نېمەتلەرنى بەرگۈچى ئاللاھنى تونۇش ئۈچۈن ئۇلارغا قۇلاق، كۆز، قەلبلەرنى بەردۇق. ئۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلىقلىرى ئۈچۈن، ئۇلارنىڭ قۇلاقلىرى، كۆزلىرى، دىللىرى ئۇلاردىن ئاللاھنىڭ ئازابىدىن ھېچ نەرسىنى دەپئى قىلمىدى. ئۇلار مەسخىرە قىلغان ئازاب ئۇلارغا نازىل بولدى. ئى مەككە ئاھالىسى! بىز ھەقىقەتەن سىلەرنىڭ ئەتراپىڭلاردىكى شەھەرلەرنى ھالاك قىلدۇق. ئۇلارنى كۇفرىدىن يانسۇن دەپ ئايەتلەرنى تەكرار بايان قىلدۇق. ئۇلارغا ئازاب كەلگەندە، ئۇلارنىڭ ئاللاھقا يېقىن قىلىدۇ دەپ ئاللاھتىن باشقا تۇتقان مەبۇدلىرى ئۇلارغا نېمىشقا ياردەم قىلمىدى؟ بەلكى ئۇلارنىڭ مەبۇدلىرى غايىب بولدى. بۇ ئۇلارنىڭ ئويدۇرمىسىدۇر ۋە ئاللاھقا چاپلىغان بۆھتانلىرىدۇر. ئى مۇھەممەد! ئۆز ۋاقتىدا بىر تۈركۈم جىنلارنى ساڭا قۇرئان تىڭشاشقا ئەۋەتتۇق. ئۇلار قۇرئان تىلاۋىتىگە ھازىر بولغاندا، جىم تۇرۇڭلار دېيىشتى. قۇرئان تىلاۋەت قىلىنىپ بولغاندىن كېيىن، ئۇلار ئۆز قەۋمىگە ئاگاھلاندۇرغۇچى بولۇپ قايتىشتى. ئۇلار ئېيتتى: ئى قەۋمىمىز! ھەقىقەتەن بىز مۇسادىن كېيىن نازىل بولغان، ئۇنىڭدىن ئىلگىرىكى كىتابلارغا ئۇيغۇن كېلىدىغان، ھەق دىنغا ۋە توغرا يولغا باشلايدىغان كىتابنى، يەنى قۇرئاننى تىڭشىدۇق. ئى قەۋمىمىز! ئاللاھقا دەۋەت قىلغۇچى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قوبۇل قىلىڭلار ۋە ئاللاھقا ئىمان ئېيتىڭلار. ئاللا بەزى گۇناھىڭلارنى مەغپىرەت قىلىدۇ، سىلەرنى قاتتىق ئازابتىن ساقلايدۇ. كىمكى ئاللاھقا ئىمان ئېيتىشقا دەۋەت قىلغۇچىنىڭ، يەنى رەسۇلۇللاھنىڭ دەۋىتىنى قوبۇل قىلمىسا، ئازابتىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئاللاھتىن باشقا، ئۇنى ئاللاھنىڭ ئازابىدىن ساقلىغۇچى ياردەمچىلەر بولمايدۇ. ئۇلار، يەنى رەسۇلۇللاھنىڭ دەۋىتىنى قوبۇل قىلمىغۇچىلار ئوپئوچۇق گۇمراھلىقتىدۇر. كاپىرلار بىلمەمدۇكى، ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقان ۋە ئۇلارنى يارىتىشتا چارچاپ قالمىغان ئاللاھ ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشكە قادىر ئەمەسمۇ؟ دۇرۇس، ئۇ ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. كاپىرلار دوزاخقا توغرىلىنىدىغان كۈندە ئۇلارغا، بۇ يەنى سىلەر تېتىۋاتقان ئازاب راست ئەمەسمۇ؟ دېيىلىدۇ. ئۇلار، پەرۋەردىگارىمىز بىلەن قەسەمكى، ئەلبەتتە راستتۇر دەيدۇ. ئاللا ئۇلارغا، كاپىر بولغانلىقىڭلار تۈپەيلىدىن ئازابنى تېتىڭلار دەيدۇ. ئى مۇھەممەد! سەن مۇشرىكلارنىڭ سالغان جاپاسىغا ئىرادىلىك پەيغەمبەرلەر سەۋر قىلغاندەك سەۋر قىلغىن. ئۇلارغا بولىدىغان ئازابقا ئالدىراپ كەتمىگىن. ئۇلار ئاخىرەتتە ۋەدە قىلىنغان ئازابنى كۆرگەندە، ئۇلار دۇنيادا گويا كۈندۈزدە بىردەملا تۇرغاندەك ھېس قىلىدۇ. بۇ قۇرئان سىلەرگە تەبلىغدۇر. پەقەت پاسىق قەۋملەر ھالاك قىلىنىدۇ.